سلام و درود بر بینندای عزیز، به امید که جور و صحتمند باشین. امروز آمدیم در منطقه کوتل شاه منصور به خاطر تونل. موگه که اینجا کار تونل شروع شده. مو بینگرنی که دوستا چی رقم اینجی تونل کار نه و اونجا هم چای بخوره. خب، با ما همراه باشین که دوستا وقت چای خوردن چیه. سلام، سلام. آرچار شم منده نشنین. جوان چیم خوبه؟ شکر بخیرین. نام خدا، نام خدا. خو، ای راه تونل از کجای لالای؟ 6-7 متر پیش دیگه ارتفاع پیدا کنیم، دین شروع میشه. خو، خو. اینجی خو بیخی آو دیده. آو است دیگه، این مساحه بیخی آو داره دی بغلو. ما از این شو از اینجا آمدم، ای سرک را که جور کده، خو همو جغل کش هم نکده ای مردم. نکده دی، جغل کش نشده منده. یا بخیال همی مال مفت هم ده، بخیال ده قصه شنی میگه ولی پیسه مصرف نشده. یک دو سه تا ارباب داریم، اربابا تا که او ټیم سرک پاکی بود، این خود تصمیم گرفت که سرک نو پاک کنی. آره. اونا قبول نکرد که بر فعلا سرک کونه خو مو پاک مونی. خو سرک کونه خو مشکل داشت، مردم ده اذیت بود. ای دو ما مال قمیز موتر ساده هم ده. بله. خیلی خوب راه جور شده. واقعا موتر راحت مایه. منتها جغل کش نکده. ما همراه از خود خو همیتر صحبت می‌کردم، گفتم بخیال مال مفت هم ده. مال مفت کی بود؟ مال مفت چی گفت دیگه؟ آره، مال مفت راست نیه؟ مال ماسه دیگه. آره، درد دلم زیاد لالا جان، پشت گپ نگردو که خیلی چه کارا زیاد شده. مونده یک تعداد البته مردم از مو واقعا مال مفت را دست کم می‌گیره. بله، بله. اگر نه، این خیلی پیسه مصرف شده. بله، خیلی. خب، پیش از اینکه دیگه صحبت چنه، شما هم چای بخورین. کدام شیم؟ یک لحظه قچیم قصه کنیم. چای میگه، چای بخور؟ نه، نوش جان، ما چای خوردیم. خب. اینمی میشه قد بیخین تو را میگه. خب لالا، دیگه چطوری، خوبی؟ والله شکر، الحمدلله. جان تو جور بخیر، خیرت درین؟ از کجا آمدین بخیرت؟ از کم طرف آمدین؟ ما آمده از سنگماشه، از سنگماشه رفته اینمی تر ده چلبختوی پشی، همو تر آمده، از راه دیگه ایتر آمده ده اینجی. خب، خود کوتل شاه منصور. آره. که بره ام تونل سیل کنی. تونل گفتی سیل کنی، یک مسئله دیگه این سرک را بررسی کدی از شو. بله، بله. که آیا همی سرک راهش واز شده، مردم استفاده نه، نه. منتها آماد موتر خیلی راحت مایه. متاسفانه همی مردم همی یک دنه سنگ ریزه هم از راه خو یک طرفک ده چی نکده که همی جغل کش شونه به حساب. بله، بله. مردم راحت بایه، نه؟ بله. از لحاظ انجینری شین واقعا هم پیتاوه، هم بهترینه. هم بهتره. خب؟ بله، بله، بله. با جای درسته 1 متر کمتر کار شده یا بیشتر از او کمتر دیگه، منتها این راه بیشتر از اون نمیشه. بله، بله. آدم هم باید مد نظر بیگیره. بله، بله. ای کو، ای جای، ای چی را خو مو شمو روزایی که راه نبوده، به خیال ما مردم اینجی پیاده تیر نمی‌تونست. نه، نه، همونطور. راه سر بیت ما را پیاده، از اون که سفید سنگ ما، از اون که پیاده از نام شیخ چراغ پیاده، دیگه نه موتور مورن، نه چیز دیگه. فقط خالی پیاده می‌تونه از اون طرف تا میشه. ببخشید، نام تو چی؟ نام از من محمد علی اخلاقیه. آقای اخلاقی، جای تو از کجایه؟ جایم از پای قبجوی، هم دان خود سوس که تاش نمی عقل از من اینجا می. شما در خانه که مورین، همی مردم خود نموگین خیره، همی باید همی سرشته کن، یک جغل کش کن همی سرک خوره. همو مسافرین پیسه را یک ده زحمت کشیده، خو پیسه از وا مفت نیه، نه؟ بله، بله. همی یا هم یک سهم بگیره، جغل کش کنه، هر چندیش که جور شده. خدا شاهد اگر این رقم که مو سیل نی، این رقم راحت طلبی و این رقم مفت خورده و این رقم چی را که چیک نی، بدتر میشه. نه، بدتر، بدتر میشه. معلوم بدتره. راه خانه از مو شما، بله. راه منطقه از مو شما، مو شما که دیست نزنی. خو بیل هم ده کار کده، کار کچگیری کده، ریزگیری فکر نکنم بیل بیتنه. نه، نه، نمی‌تونه. اوش کار مردمه. آره، مردم هم دست شور بیده. بله، بله. اینی حال ما دا آقای، تخلص یادم مره. اخلاقی. آقای اخلاقی عزیز، چند نفر ده ای تونل کار نی؟ ما چهار نفر بر فعلا کار نی. خب، قصه کو از کار، ایر چی رقم کار نی؟ خود تو باور تو مایه که با این چهار نفر تونل کار شنه؟ در چهار نفر شی مثلا ره فرق ننه. حالا بله، فعلا حالی در یک شیفت که چهار نفر بیشتر گنجایش هم نداره نه. حالا یک پیک بیچله، دو نفر خالی جغل شی ببره، یک نفر پیک نه، یک نفر پیش پیک خالی نه. بله، فعلا از او بیشتر گنجایش نداره. حالا مثلا این چهار پنج نفر باید پیدا خو کنی که هم مثلا راه خدا نیه که مثلا دوستای عزیزان که در بیرون یا در افغانستان یا در خارج، اونا یک پیسه کمک نه دیگه نه که اینجا باید مفت خوری کنی هم راه خدا نیه. واقعا محترم. خب آقای اخلاقی عزیز، ای تونل چند متر بلندی زی مایه، بر ازی چقدره؟ این بر ازی که بر فعلا این 2 متر میشه بر ازی. بر شی؟ نه، 1.50، 1.5 بر ازی، 2 متر بلندی زی مایه بر فعلا. یال خو همی 1.5 همی موتر تیر می‌تنه؟ نه، یک دفعه نمیشه. این محترم، فامیلی تو خبر ندارم که چی؟ بختیاری. آقای بختیاری، ببخشید برادر، اینال بر فعلا که اینجی دیگه امکانات نیه. خب. اینال مثلا پایه آهنی نیه که مثلا رایش بگیره، مثلا که امو چیز را که خطر بگیره. بله، فعلا مثل یک دون کاریز 1.5 متر مو ایرو که انجینیرها گفته بر شی دین، 2 متر بلندی شی. خب. بالش هم کم ایتو گنبدی ساخت که فعلا خطرش کمتر باشه. تا این سولاخش نگفت اگر مثلا حال انجینیر خالق هم نبود که اگر از بچه ها حال یک 25 متر شی گفت مرا یک نفر پیسه‌ش رایی کده برای 25 متر تونل. خب. دیگه اون بازم مثلا گفت 20,000 دیگه شان رایی برای تیل میل شی رایی کده. خب. گفت دیگه همی دوستا که ده بیرون اینا قد از مو همکاری داشت، ما از او طرف هم انشالله کارش رو از طرف چلبختی پس واقعی. خب، ای باز یک زمان یک شی ایسو تیر شنه، یک شی دیگه دور تیر شنه. نه، ایر ما گفتیم، ما انجینیر صاحب کل ما مثلا ده ایتر بری سنی دست چپ بری، ها، و ده سنی دست راست بره. گفت نه، ای چی سروی میشه، من دیگه هم کارام درم، میرم این سروی منی که مثلا زیر و بال نشنه، ایسو بغل بغل تیر نشنه. خب، به هر صورت ما چون کارم نیسته، در نظرم گیرو مایه. بله. کسایی که اهل کاره، بله، انجینیره، سرخلاصه، اونا باور داره که ای کار شدنیه. بله. اره، مو بار اول که در جاغوری لجای یا در منطقه مالستان لجای یک تونل می‌خوای جور کنی، نه؟ بله، بله. دیگه مردم همو گپ انجینیر صاحب باز قیتا موگه دیگرو آینده کجا کجا رفت، زندگی بلدی خو جور نمو، شما یک راه خو جور نمی‌تونی. دیگه موگه کور سولاخ نمی‌تونی. آفرین. ای گپ از اون بجایه. بله، تشکر. اگر ما شما زحمت کنی، تلاش کنی، واقعا هر کار. اینال همی سرک را اگر سرشته نمشد. این خیلی نفران گفته امکان نداره. هیچ امکان نداره، نه؟ اینال اون جور شده. جور شده. اینال حتی کماد هم می‌تونه بایه، کماد راحت می‌تونه. امو جغل کش یار خود اونجا نمی‌تونه، نه؟ بله. از خانه خیلی چند ساعت راهه؟ شاید پیاده یک نیم ساعت راه باشه. آره، ما باز پای قبل 1 ساعت راه باشه. یک دفعه باید جمع شنه همی عاقل قدر نوشه نوله. 300 خانه قبجه. آره، 300 خانه، 300، اوه، 300 نفر رینینج تاک در تونل قد دیس خو همی تونل کار مونه. 300 نفر خیلی نه؟ به خدای نه. پس مو مردم هم از اینجا باید کمر همت بسته کنی دیگه. بله، بله، بله. یک طرفه نمیشه. چپاک میگه دو رویه واز نه، رویه واز نه. که از خارج خانه‌ش آباد پیسه رینه و با خاطر از این رینه که دل شی مستد همی وطن. اگر نه خودون چی جان کشیده. بله. هیچ مشکل هم نداره. همو درست نیست؟ بازم تشکر از خود تو که هم ده. خدا خبر انجینیر صاحب دنبال نفر چقدر گشته که بایه کار تونل شروع کنه که یک چی خود تو حاضر شده. خدا چند نفر حاضر نشده. نه، حاضر که نمی‌شد به خاطر ازیم اینال بر فعلا، یعنی که نفری که همکار از ما کسته، ما دو نفر کسته ده کانکوله، مثلا تقریبا 30، 35 سال دیگه ده کانکوله کار کرده. خب، با تجربه دیگه. بله، اینا خود از ما 30 سال، 29، 30 سال خود از کانکوله کار کرده. همین بهار جور میشه دیگه. همین بهار هم از کانکوله هم دیگه پرسان کرد. ما می حال مثلا کوای پاکستان را یا 7000 فوت یا 6000 فوت، همین بچای هزاره کار کرده. بچه بس از جامدار سر جودیش این بچای هزاره یا راهنمایی نه صاحب که کار نشخی کار میشه. او هم زودی جایش آو داره، مثلا سنگ آو داره. همین مردم کار تا 7000 فوت مثلا خیلی زیاد میشه، مثلا از چیزم کلو میشه. نه، 500 متر گوش کی ماره، یک وار ماره. خب، این قدر تجربه کاری در اونجا داره تو، از نظر خود چی رقم است؟ کمی که کار کده بورین باید چو بسته شنه، این زی لحاظ شما چیز نظر؟ بر فعلا چی ایتر محترم که نال مورم انجینیر صاحب که نی نقطه که معلوم میشه در دوربین برادرا یا عزیزان که مینگرنه. ایر مو که پیش ازی باید 6 یا 7 متر ارتفاع پیدا کنه که کود پختگی خود خو برسنه. خب. وقتی د پختگی رسن گودی یعنی پالور ساحه بیل می‌زنم، پیش ازی ره وارنم. خب. بعد از اون که ما شروع کنیم 1.5 متر، ما میگیم انشالله هیچ خطر نداره. انشالله. انشالله 1.5 متر، مثلا من خودم من مثلا چاه زیده، کاریز زیده، ده 1.5 متر، 2 متر که بال کم متر واز نری، کم ساخت گنبدی ساخت بری، انشالله ما میگیم هیچ خطری نداره. بیا سپرد به خدا. تو توکل به خدا دیگه. حالا انسان از مرگ خبر نداره که مرگ از ما ده کجایه. موتر چپه میشه، کوبل میه دیگه، اوش کس خبر نداره دیگه، پیش خالق پاک اوش. این همی قدر را ده چند روز کندین؟ این ما این روز میشه 6 روز. خب، 6 روز میشه. بله. کلا کار تونل شروع شد. از 16 تاریخ شروع، مثلا بین ازی، مثلا خودون قلبه داشته، کار تعطیل شده. یک روز اونجا اینجا ما ماشین ساخت کده، جمع جور کده، پیک میک ساخت کده، وسایل چی. یک روز دیگر او طرف کمک کار کده. خب. تا ساعت 1-2 کار، بعد انجینیر که آمد که بچه‌ای که ده ساحه که ده بیرون از افغانستان، این ساحه را قبول نکرد. خب. که جای برف ریزه، هم برف کش داره، هم زمین تو کمک که دیگه رو برف کنه، او رو برف باد رار کور. بله، رار کور نه. واقعا هموتره. چطور خودی زمین شاخ نرمه، در روز چند متر می‌تونین کار کنید؟ حالا بر فعلا قصد ما متر نگدین میره، مثلا این 6 روز میشه که ما این متر کار کردیم، خب؟ خب، 6. خب، خاله لالی، نام از تو چیه؟ تخلص چیه؟ نام مه خدابخشه. تخلص اکبری. آقای اکبری، تو قصه کو دیگه، تجربه خود خو بگی که این خیلی سالا ده کان کولا هم بوده. والله کان کولا که مو کار کده، بله، کان کولا 30، 30 و چند سال کار کده. ولی برادر تجربه که میره درو ما که بخیر برادر جان، همی اگر با یاری خدا، آره. با یاری خدا اگر وسایل شی بیرسه، انشالله کامیاب میشه. انشالله. خب، باز مفاهمین نام شما چهار نفر در تاریخ ثبت میشه اگه بخیر تکمیل شونه. انشالله. آره، باور کن. مگه اولین کسایی که در جاغوری و مالستان سرک را از این چی به شکل تونل جور کرد، اینمی چهار نفره. این ویدیو ما اینمی خود سنده دیگه. بله، بله. اینمی سنده که اینمی چهار نفر شروعش اینمی آ کده. اصلی کار شروع ره گبه. بله، بله. اما بله، بله، بالکل. آره، خیلی کسا هست حاضر نمیشه که بای مگه انجینیر دیونه. نه بابا. یک انجینیر دیونه را گیرم دین، آورده مور قد کو برابر. او چند نفرام هم ده برادر جان، میگه شما بلده خو آو کرنی. خب. ما میگی بله، مو بلده خو آو کرنی برادر جان عزیز، اگر برادر مو استفاده ازی آو کدی شمو منین. آره. این تنها از مو نیه. آره. برادر دیگه خدای مهربان، برادر جان کوشش نی، توکل به خدا، برادر شاید سلاخ شونه دیگه. هر کار شدن داره، فقط مثل آزرگی، مادر کار موشه نام داره. آره، آره، واقعا. مثل آزرگیه. اینا. خب، هیچ نامی از این چهار نفر هم بگیریم دیگه. آره، تخلص تو چیه لاله؟ خدابخش اکبری. آقای اکبری، اینی لالیم چه نام داره؟ ما محمد بشیر. محمد بشیر، تخلص تو چیه؟ حسنی. حسنی. اینی لاله دیگه ما نامش چیه؟ ما اسم محمد، تخلص اکبری. خب، فامیلی آقای اکبری دیگه. بله، بله. بچه کاکای از این. خب، بسیار عالی، بسیار عالی. و آقای محمد علی اخلاقی. آقای اخلاقی عزیز. بله. این باور کو که اگر ای بخیر ای تونل جور شونه، نه؟ بله، بله. باور کو که تا که دنیا است نامشم در تاریخ ثبت. نامش که بیشک گوشت توکل به خدا. آره. ما از خدای پاک امید داره که خدا نه خود خو نه، از خدای پاک همزی دوستایی که ده بیرون از اینا امید داره که ده همکاری اونا. انشالله حتما همکاری نه. به شرط که اصل کار اینجی گبه. حالا اینجی ایترا که باید کار کنه، نه؟ آقای بختیاری صاحب که اینجا مو که می ساعتای، مثلا ساعتای 7:30 یا بیست کم هشت، این میش مرسینی ماشین خو روشن منی، کار شروعه. فقط ساعت 11 بجه چای مخوری، ساعت 2 بجه یک چای مخوری، نماز می‌خوانی تا ساعتای مثلا 4:30، بیست کم پنج یا مثلا پاو کم پنج مو کار نی، بیلا پس خد موتور خو شام بیلا خانه موری. خب، موفق باشین. روزانه کار نین؟ ای بر فعلا روزانه محترم. روز چند کار؟ روز 350 روپیه. 350. یعنی بر فعلا سر تاو یک بچه دیگر هم گفتی، گفت دو یخی که بری خواهی هم کار کنی و 350 روپیه تیل موتور نان نمیشه. ما گفتم حالی که مثلا بخیش فایده هم گپ نی، حالی مثلا یک جای خیر اقدام کنی، از او پاس خدا بزرگه. خدا مهربان. توکل به خدا و الله مالک. باز این ماشین هم از خودم چی؟ این ماشین مال کوتله. یک نفر در نام اخلاقی از پیک دست جاغوری میشه. ای را 60,000 افغانی پرداخت کرده، از بابا خریداری شده، ده 3,000 پیس بابا در اینجا انتقال شدم ده. حالی ماشین مال کوتل. بلده تونل خریداری شده. بله، بله. خب، خدا اجر بده کسایی خدا توفیق بده، خدا بچای شما بده. امی ره خریده. بله. زنده باشین. خب، موفق باشین، چای خو بخورین، زنده شین. زنده باشین، سلامت باشین. تشکر از شما. چای از صبح که ماین تا بیگاه کار کنین، چای شما هم، نان شما هم همیه دیگه. همی دیگه. نان چاشت دیگه. نان چاشت دیگه، یعنی تا 2 بجه. نان خشک و چای. نان خشک، چای دیگه. چای دیگه. او هم که خوب کدا چیز باشه، شکر شونه دیگه. آره دیگه، اونمویه دیگه. خب، خدا شما را اجر بیده. خدا شما را حفظ کنه. خدا شما را نگاه کنه. جور باش. زنده باشید، خیر ببینید. دلم در